اساکوں روز لالچ دا اتھاں سبق پڑھایا ڳئے۔ اساکوں روز لالچ دا اتھاں سبق پڑھایا ڳئے۔ سکھا کے گر غلامی دے اساݙا چم لہایا ڳئے۔ اتھاں ماء پتر اپݨے کوں بہادر نئیں بݨا سڳی۔ اتھاں ماء پتر اپݨے کوں بہادر نئیں بݨا سڳی۔ سما کے ٻال ٻدھݨے وچ بلا دا ݙر ݙیوایا ڳئے۔ اور سݨین ملاں دے خطبے وچ، سݨین ملاں دے خطبے وچ اساں شہوت زدہ ڳالھیں۔ سݨین ملاں دے خطبے وچ اساں شہوت زدہ ڳالھیں۔ کݙاں احساس دا قصہ اساکوں اتھ سݨایا ڳئے۔ اور شعوری پر کتر گھدن اساݙے ہر مکاتب نے۔ شعوری پر کتر گھدن اساݙے ہر مکاتب نے۔ اساݙی لاشعوری توں ٻہوں فائدہ اٹھایا ڳئے۔ اور اساکوں آدمیت دی تہوں پہچاݨ نئیں تھیندی۔ اساکوں آدمیت دی تہوں پہچاݨ نئیں تھیندی۔ اساکوں خود شناسی دی فکر کولوں ہٹایا ڳئے۔ اور جے واجد سچ الاوݨ دی جسارت کر کے لب چولین، جے واجد سچ الاوݨ دی جسارت کر کے لب چولین، بغاوت دا مقدمہ ݙے ڈھکایا ڳئے، مرایا ڳئے۔